Assalamu alaikum, bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. Cette vidéo normalement j'aurais pas dû la faire parce que la personne à qui je réponds, Hada Nasser l'insoumis, plutôt Nassira la soumise, donc cette vidéo ou tout ce que vous voulez, c'est-à-dire je ne peux pas me taire. À la rigueur, qu'il y a les abonnés, mais chez des abonnés, des gens qui ont les deux posts par rapport à Nassera, c'est un Algérien, il a le droit de donner son avis. Ce n'est pas une question d'avis ou de ne pas donner ton avis. Donne ton avis. Tu peux donner ton avis. Le post, l'idée qui a été construite par Yuba le texte. Si tu es contre le texte ou là fondamentalement تقدر تقول لي انا ندير فيديو راني ضد هذا لو تكست و tu argumentes تجيب لي des arguments تقول لي باللي فوالا يا فلان ها هي راك غلط منا c'est-à-dire gentiment et d'une manière constructive, c'est-à-dire تجيب لي argument وهذا l'argument ماشي تاع خاوه هذاك تاع خاوه كما يقول لك انا ما رانيش محمد السادس كل عام ندير خطبه ونقول حل الحدود ما كاش حلان الحدود. Tu sais très très bien si tu as la moindre كما يقول لكم le moindre neurone في راسك ou le moindre degré d'intelligence على بالك راك تعرف التاريخ بيننا وبين خيزولاند على بالك بيناتنا واش صرا شكون سبق للعيب وصوالح من هذا القبيل. داكور à la base fondamentalement قلنا باللي الشعبين c'est-à-dire la population innocente ou la population profonde, il y a des liens de fraternité. Ça marche, il y a des liens de fraternité. بصح en contrepartie عندنا مشكل كبير مع لي يوتيوبر ماروكان وكما يقول لكم مجموعه كبيره من المخنزيه وعندنا مشكل مع لا مونارشي elle-même, c'est-à-dire المخزن. عندنا بروبليم حنا الجزائر ما نقدروش نتفاهموا معاهم. نسيت يا ناصره نسيتي نهار لي باراشوتاو السلاح لا باز تاع الماك في السبعينات، نسيت هذيك ليستوار هذيك نهار اللي رماو السلاح في بلاد قبايل في اللارج، نسيت غلق الحدود جريان العيب، نسيت حرب الرمال، نسيت كاع هاد الشيء نتايا. tu as oublié كاع لي طاي اللي كيما يقول لكم لي ديتاي هادوما نسيتهم. داكوغ هادوما سي tout à fait normal, c'est-à-dire ils ont المخزن a essayé de nourrir d'essayer de nourrir ou de faire enfler l'abcès هذاك اللي كان نايض في بلاد القبائل في السبعينات. باراشوتي لهم السلاح وقبايل احرار شافوا هذاك الشيء هذاك في الليل tout feu éteint ont prévenu la gendarmerie algérienne في هذاك الوقت. القبائل احرار. c'est pour ça que je suis هذا contre المصطلح هذا تاع الزواف باسكو القبائل عندهم صرا مؤتمر صمام وخرجوا لنا مجاهدين كبار وخرجوا لنا دي غران توم بور نوتر ناسيون ليومنا هذا. ومالوغوزمون فيهم وكاع عليهم فيهم فئه من الخباثه وفيهم فئه من الخباثه كبيره لا تنشط sur internet. Le principe خاوه. D'accord, tu m'argumentes, tu me dis يا ناصر يا ناصره tu me dis زعما شغل عجبتني داير شمه ولا نحيت شمه ومن بعد تهضر لي بالحكمه تاع القهاوي. وي هاد لو غاز سي اون ريشيس و فو با هاد الغاز ماشي ريشيس. هاد لو غاز هدايا سي ان سورسي عطاه لنا ربي ان انستون دوني اكسبلوطاسيون تاع واحد القرن. ما تستعملوش ابونيسيون tu es mort derrière. C'est pas une richesse indéfinie. ماشي بحر هذا ماشي بحر هذايا mais يخلص il est tarissable. c'est pas une réserve intarissable. رانا gaspillé à raison de milliards de mètres cubes gauche droite شرق غرب تونس مروك بالاخص à raison de prélèvement تاع 19% من الغاز اللي يروح لاوروبا باطل. و لو سوربلو كي كونسوم يديوه ان بخي قلت لكم كيلو بصل باطل. Comment veux-tu contre-argumenter ça? Je suis contre, en tant qu'Algérien, je suis contre la gratuité
la gratuité de l'énergie. حنا الجزائريين نخلصوا الغاز ونخلصوا تريسيتي يا حيوان بشري. انت يا الراسه تاعك تخلص الغاز وتخلص تريسيتي في البلاد وتطلب انت جيرانك تعطي 19% المخزن il l'utilise pour de la cogénération, il produit de l'électricité qui revend à Renault et qui revend aux étrangers, il reproduit de l'électricité et sous forme de gaz qui revend aux Marocains eux-mêmes, c'est-à-dire يدير دراهم على دراهم وانت ساكت وعجبك العاد تقول لي خاوتنا. لو كان افيكتيفمون الغاز هذاك رايح باطل عندهم ريزو دو غاز دو فيل وي لاليمونت توت لي فيل ماروكان و تو لي فيلاج بالك تجيب لي كيما يقول لكم تشدني من اليد اللي توجع نقدر نقول افيكتيفمون خاوتنا مساكن. المناطق النائيه ولي جون مساكن هذوك وين ما عندهمش معليش راهم ياكلوا معنا يطيبوا هذاك شويه هذيك اللقمه ياكلوها. انت تعطي الدراهم هذوك للمخزن يا بغل يا مقاريش يا حيوان يا صحاب الحكمه الورقه والستيلو. وغوفني او شيفر لي شيفر ما يكذبوش يا ناصر لي شيفر ما يكذبوش داكور. C'est-à-dire tu es en train d'alimenter راك انت دي زينيرغومين كيما انت سون تران d'alimenter هذوك لي تيوريسيان تاع لو زوافيزم. c'est-à-dire تقول لهم effectivement هاد لي زواف اللي راكم تهضروا عليهم يكزيستيو à travers toi et à travers des gens comme toi. Tu t'es pas posé la question وعلاه ما خممتش انت 5 minutes tu t'es dit une personne هذا بلادي 2020 هذا يوبا سيفاكس هاد الناس كي كومونس à se mobiliser وعلاه لحقوا لهاد الدرجه باش يطلبوا حاجه كيما هذه. tu t'es pas posé la question si tu étais quelqu'un d'intelligent لو كان هاد السؤال طرحته لروحك tu te le poses à toi-même. قعد 5 minutes قالوا جو reviens à l'historique نشوف هاد الانسان هذا اسكو هذا بلادي 2020 بدا من لا بروميير فيديو تاعو تاع لا ان وطلع. Non. Le quand tu à un moment donné, comment que j'ai viré, comment que j'ai changé de bord. Voilà, j'ai changé de bord parce que je me suis rendu compte. Parce que je me suis rendu compte que 9000 بالمية عندي 9000 عندي 9000 abonnés sur cette chaîne. Je me suis rendu compte que à peu près 5000 منهم مخزنية. Ou quand je faisais des vidéos où je soutenais كيما يقول لكم لي مانيفيستاسيون ولا جو سوتني ولا كنت نكريتيكي في الجوفرنمون تاعنا ولا في الريجيم ولا في الجزائر اون جينيرال جو لي في جو ريكوني كانوا كاع يدخلوا عندي. جافي في دي فيديو ميم اللي درت 128000 فيو 54 كيلو فيو. وباك نهار اللي ديكوفريت جي ديكوفير باللي كاين جماعه من المخزنيه يسبوا الجزائر ودينيغرومون 9000 فيديو ديسپونيبل بوست 9000 يا ناصر اسمع مليح 9000 دير شمه وخمم لها مليح 9000 فيديو. دخلت في الديتاي شفت باللي الناس كانوا يكومونتيو سور ما شين ريسبكتيف وي يعطوا لي اون فيرسيون ils se faisaient passer pour des Algériens ou là par des Marocains gentils. كي نروح عند الدياسبورا نلقاه لي ميم بيرسون اللي سون ابوني سور ما شين يسبوا فينا بالهيه لي بونيف لي زانديان عاطينا دي سورنون. Et je me suis dit, c'est pas possible. J'ai mené ma petite enquête, j'ai pris la peine de le faire. Contrairement à toi, لقيت باللي الناس هادوما مراركه ما عنديش ابوني عندي قلت لكم 9000 راكم تشوفوا لو شيفر كاين 5000 منهم مراركه 5000 منهم مراركه. سي انورم جو لي انفيت ترحم بابكم كيتي ماشين المراركه المخزنيه اللي راهم في ماشين قود ديجاج نو ريغارد با ماشين تحلى باطل ما كاش منها. Donc quitter ma chaîne. Donc j'ai fait ma petite enquête. رحت لهاد المخازنيه هادوما qui sont en train de relier ta vidéo يا بغل يا حمار يا نصيرة. Ils sont en train de relier ta vidéo. Aladin le Marocain, je te donne les noms. Diaspora Sahraoui qui a fait un post en se félicitant qu'il y a des gens comme toi. Où je t'invite à regarder les anciennes vidéos de Diaspora, les anciennes vidéos de Aladin ou les anciennes vidéos de Khaznia qui te soutiennent et qui te mettent des commentaires bénéfiques pour ta dernière vidéo. Farhanin Bik, qui me dit comme Tahan ou Farhan. Rokhs. Farhanin Bik, كتب لي Diaspora, il a mis ta vidéo en post وكتب بلادي 2020 dans ta gueule. باللي زعما كومباتريوت هراو شيقك دون تا غول خوا تاع خناك حاشاك وحاشا قدرك. اذا انت جيت قبايلي فحال والله ما فيك تفحوليت الريحه تاع القبايل ما فيكش
Tu te demandes pourquoi je ne montre pas ma tête. Tu t'es pas demandé pourquoi tu montres ta tête? Parce que tu es insignifiant dans la société française. Alors, tu es insignifiant. Tu es عايش على ظهر المجتمع والمؤسسة الفرنسية عايش على ظهرهم. Tu dois vivre du minimum social. Donc tu es insignifiant, tu te permets de montrer ta tête. أنا ما نقدرش. عندي مسؤوليات الناس تعرفني. ما نقدرش. Je peux pas. عندي في les contrats تاع الخدمة تاعي, je ne peux pas être personnalité publique. Contrairement à toi, tu es جايح. Pourquoi tu montres pas ta tête? J'ai une petite idée. Mais أنا وحدي في البيستا. وحدي حرب. عندي 1 an, عندي 1 million et quelques vues sur ma chaîne. وحرب. Reviens en arrière, tu vas te rendre compte. Au début, on a d'autres sujets. Je ne parlais pas des Marocains, j'en avais rien à foutre des Marocains d'ailleurs. Qui je me suis rendu compte, ils passent leur temps à nous insulter, ils passent leur temps à nous dénigrer, ils passent leur temps à essayer de leur faire la contre-communication sur mes vidéos. Les vidéos ou là où ils ailleurs. C'est pour ça que malgré qu'au fond de moi, j'aspirais pour le changement bladé, j'aspirais pour que les anciens hadouk partent. Je me suis rendu compte, je me suis dit, le mot amara les kanu yahdroulna aliha, l'ayadi al-kharijia existe. J'ai 5000, sur mes 9000, j'ai 5000 abonnés marocains sur ma chaîne. Au pire que toi, tu es un repère, repère ta mkhazniya. Repère ta mkhazniya, d'ailleurs, quel shemma ou yfti. على بالك بلي نغرقك علما نغرقك علما 4 لغات الله يبارك ونغرقك علم راك حمار انت tu es la risée de la كيما يقول لكم de la diaspora algérienne à l'étranger de la diaspora à l'étranger الناس كيما انا كيخرجوا الجزائر تبكي وحيوانات كيما انت كيخرجوا الجزائر تفرح وتعرس donc réfléchis bien, médite bien, روح mène ta propre enquête. Puisque راك زعما جايبها مالك زعما ونعرف وجي ma petite idée sur la personne. روح شوف diaspora, c'est quoi sa chaîne? Qu'est-ce qu'il parle sur sa chaîne? Comment insulte-t-il les Algériens? روح تشوف Aladin le Marocain, روح تشوف EZ, روح تشوف الناس هذوما qui sont en train de faire كيما يقول لك دايرين 90% من les commentaires sur ton dernier post. 90% من les commentaires مت بالضحك. الناس اللي كومونتاو كاع برافو مون فرير ومنا كاع je les ai dégagés de ma chaîne, ils sont bloqués. Ils appelaient à la haine. كانوا يديروا لنا des messages يشعلوها بين قبائل وعرب وشاويه في بلادنا. يا طحان وفرحان، يا مرخص وتشمى. بو نعلت الله عليك كاع سيدي. ها سيدي ها. جامي كيما يقول لكم même المخزنيه j'ai gardé mon self-control وكنت نضحك يعني je le prenais à la dérision. Je l'ai taquiné, je faisais le travail بصح بالضحك. بصح كي تجيك من soi-disant ton compatriote مرخص قال لك وي خاوتنا. كيفاش خاوتنا؟ بباب التبدير. من باب التبدير انت يا بيسك خاوتك كيما لا اعطي قسام كاع الصالير تاعك اذا جيت راجل وفعل فيريه كاع للبلاد وقعد عايش بزيرو. كيفاش خوك تموت انت تسمى خوك نعاونك وتموت ونعاونك يبوزي sur 30 ans. C'est quoi ce délire? Réfléchissez براسكم. Réfléchissez بدماغكم يا صاحبي. كاين في les relations entre les pays يا حمار يا مقاريش كاين l'intérêt commun. S'il y a un intérêt commun convergent, نديروا اليد في اليد on avance. S'il n'y a pas d'intérêt commun convergent, كل واحد الله يسهل عليه. نافيغي زمانك في التسعينات عاونونا يا رخيص. في التسعينات المخزن نهار اللي كنا نديروا دي كو مونسترويوز باش نروحوا نشرو الماكله ولا لا سوفرونس هذيك تاع الارهاب ولا ايزون باريكادي لا فرونتيير. عاونوك المخزن يا رخيص يا مرخص، ما عاونوكش، قعدوا يتفرجوا فيك. Ils sont restés observateurs et puis ils attendaient l'écroulement de l'Algérie. وطححنا كيما نتايا maintenant ils viennent ouvrir leur gueule يقول لك خاوه في تخناك. Donc réfléchis bien, mène ta petite enquête يا حمار. Mène ta petite enquête يا حمار. Ne rentre pas dans cette guerre perfide. على بالك نجيبها عقب قسامك ونكره لك حياتك. تولي تبوستي 20 من اللور. D'accord? تولي تبوستي 20. Pourquoi? لو كان عطيت لي ton avis. لو كان درت une vidéo, كاين داروا des vidéos, il y a des gens ils ont fait des vidéos قالوا لي بلادي 2020 non faut prendre les choses autrement ولا منا gentiment بطريقه جونتي. انت زعما داير شما وترجل نحكمك. انا لو كان جيت غيالمون نحكمك. على بالك انا لا كاتيجوري اللي كاينه فيها انا قليله. صادق انت انسان قرا بصح مقود كاع نحكمك نضربك ما تامنش عقلك كاع.
نحكمك نضربك زعما ويجي مون ايدي و tu mets en piste les gens هكذا ما على بالك شكون الناس. مرخص ما فراتها فرنسا معاكم، ما فراتها الجزائر معاكم. الطحاحنا بو سيرفي ريان دو تو. وين الدين اللي عطاك الفيزا كاع جيت كاع، لو كان قعدت تما في راس الجبل تاكل الزيتون ينعدين راسك كاع سيدي. ها دونك يا حيوان يا نصر، غاست تخي تخي لوان دو سو ديلي. راني نقول لك نعاود نعطيها لك، قعد بعيد على هذا الدوسي هذا وثقيل عليك بالبزاف. باسكو شوف نجيبها كاع بقسامك و tu vas voir كيما يقول لكم واحد كيما يقول لكم لو بوريسمون في لاشين تاعك، ان بوريسمون جو فيت لا بوري كيما ندير لك كيما الدياسبورا. دوك قعد بعيد، لعب بعيد وما تدخلش روحك داكوغ، وجو نيفو شمه ونيفو قهوه ونيفو ارامي و ايد سوسيال داكوغ. باسكو انسان كيما انت اذا رحت بعيد فريمون اذا رحت بعيد بالك عساس ولا tu fais de l'intérêt à gauche à droite. تهضر على بلادي 20 ما جبتها يعني tu es très très loin au niveau قرايه au niveau tout ce que tu veux، تربيه au niveau يعني معيشه au niveau vision du monde ولا voyage ولا معرفه تاع الموند. راك بعيد بالبزاف. دونك خمم مليح si tu veux continuer y a pas de problème. نحطك في لو ساك تاع المخازنيه و je vais m'occuper de toi معاهم. نولي لي بوست تاعي نلصق اسمك لداخل و tu vas voir وتشوف باللي واش معناتها الحرب البسيكولوجيه داكور. دونك reste très très loin راني لحقت في لو ماكسيموم دو ريسبي، سادير كيما لا مانيير اللي نهضر معاك فيها اليوم راني يعني قدر، باسكو لو كان قدامي لو كان كملت معاك تسمى راني مقادرك. كومون tu oses citer mon nom le nom de la chaîne et tu parles وتقول باللي ويحط في الناس يديروا فو يوزاج دو فو، ومن بعد تقول يعني جو نشيرش با لي زوميرد، tu cherches les emmerdes. وعلاه ما عطيتش جوستومون ستريكتومون طون افي، قال السلام عليكم ا بون اونتوندور. وعلاه تجبد الاسم وتقول جي مون ايدي، تركب للشك الناس. وهذا الانسان هذا راهو يحط المنا يا مرخص يا طحان يا مخازني يا اوروزمون نعرف القبائل وما يعني كيما يقول لك قبل ما نعرف مرخص كيما نتايا. لو كان راني قلت بالك ايفيكتيفمون لا تيوري تاع الزواف هذه اللي اكزيست، نو سو ني با فري. اوروزمون نعرف القبائل الحمد لله يا ربي، عاشرتهم حبابي ولاد حومتي وكبرنا كيف رجال قبائل رجال فيهم وعليهم كوم تو الموند، كيما كاين في الشاويه كيما كاين على الارض كيما كاين على تو الموند. دوك خمم مليح يا مرخص. السلام عليكم.